Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Un autre exercice concernant le repère dans un plan, le repère orthonormé. يعني مع المتعامد المنظم في المستوى. إذا l'exercice 5 dans le plan rapporté au repère orthonormé OIJ où l'unité graphique est le centimètre أشكدني أن OI est égal à OJ est égal à 1 centimètre. إذا أول سؤال placer le point A puis le point B. يعني هذا السؤال نحاولو نديرو في ان فيغور فواحد لو repère déjà. إذا voilà le repère orthonormé. إذا on va placer le point A tout d'abord. إذا l'abscisse c'est 3. L'axe des abscisses 1 2 3 إذا ها هي 3 في l'abscisse. وعندنا moins 2 في l'ordonnée. L'axe des ordonnées هي l'axe vertical. إذا moins 1 moins 2 voilà. وكنحاولو نديرو بالمسطرة avec un règle. Projection, on va le point A ici. Pour le point B, on a l'abscisse moins 3 c'est ici, moins 1 pour ordonner, moins 1 c'est ici. Donc on va faire un pointillé et la projection orthogonale. On va trouver le point B ici. Voilà pour la première question. Pour la deuxième question, calculer les coordonnées du vecteur AB. نحاول نشوفوهم في ورقة إنجاز. إذا بالنسبة للبروميير كيستيون ديجا فواغ فيها ديجا درناهم. بالنسبة للدوزيام كيستيون لي كوردوني دي فيكتور AB. إذا كنحاولو نديرو لي كوردوني يعني لي فيكتور AB هي x b moins x a point virgule y b moins y a. On place x b c'est moins 3 moins بالنسبة ل x a c'est 3 y b c'est moins 1 moins y a c'est moins 2 إذا moins 2 c'est plus 2. Donc, le vecteur AB a pour coordonnées, moins 3 c'est moins 6, moins 1 plus 2 c'est 1. Voilà. Voilà la deuxième question. Pour la troisième question, placer le point C, on va aller aux figures. C, c'est de 1. Pour B, placer le point D, tel que l'image du point C par la translation du vecteur AB, c'est D. إذا اش كتعني هنا أن AB est égal CD. اش كتعني هادي؟ كتعني أن A, B, D, C, شوف A, B, D, C est un parallélogramme. نحاولو هنا قال غير بلاصي ما قالش يخرج. ديجا درت لكم في ليكزيرسيس اللي قبل الطريقة كيفاش كنلقاو هاد لو بوين دي نقدرو نلقاوها بسهولة. ديجا درت لكم نحاولو غير اون بلاصي. إذا بالنسبة à la troisième question, عطاونا c'est pour abscisse 2 et pour ordonnée 1. إذا بالنسبة on va placer C. 2 c'est abscisse يعني هنايا. و l'ordonnée c'est 1 et c'est ici. Donc on va faire la projection. إذا هنا هذه هي C. نسيت ما قلت لكمش أن أو إي هنا إيكال أو جي إيكال 1 سنتيمتر. عطاونا هنا 1 سنتيمتر وهنا 1 سنتيمتر. إذا هنا حنا لقينا بالنسبة للبوان سي بقات لينا
le point D. قالنا le point D قال لنا la translation du vecteur AB du point C c'est D. اش كتعني هذه؟ كتعني أن A B D C est parallélogramme. وضحت عليكم. إذا إلا بغينا نديرو ان باراليلوغرام A B D C غنحاول نحط لكم النقاط بعدا النوتر كولور. عندنا A ها هي تبعها B اللي كاينة دي اللي سي. يعني باش نلقاو ان باراليلوغرام يعني متوازي الأضلاع خصنا نرسمو اش قلنا نرسمو لو باراليل. بالنسبة لهاد دي بوان باراليل أنا نرسم لو باراليل اللي كتمر لينا من لو بوان بي ها هي، واللي عاوتاني غنرسم لا باراليل أ بي سي إذا لا باراليل غنرسم بعدا هاد الزغوات أ بي. ما عنديش المسطرة هنا كنخدم بلاش. إذا لا باراليل كي باس بار سي ها هي غادية نخدم بلا مسطرة. المهم غتكون تقريبا هنايا. المهم في الاخر تجينا في هاد البلايصة مثلا هنا المسطرة كتعاون شوية. نحاول نرسم لكم بنفس الكولور. نديرو مثلا لو بلو. إذا ناخد لينا مثلا هذا هو الباراليلوغرام هو هذا وهذا. وما تخرج لنا البوان دي إيسي. يعني كنديرو لا بروجيكسيون يعني نلقاو دي عندها موان كات ولا درنا لها بحال هكا نلقاو هي دو. إذا نحاولو تأكدو نتوما. أنا معنديش لا غاقل راني وريتكم الطريقة. On va passer à l'autre question. بالنسبة لا كيسيون 4 كالكولي لي كوردوني دو بوان دي. حنا لقيناها جيوميتريكمون لقيناها هي موان 4 2. نحاولو نحسبوها تيوريكمون. إذا بالنسبة تيوريكمون باش نلقاو لو بوان دي إذا عندنا سي دي إيكال أ بي. غنعطيو لو بوان دي غنعطيو هادي لقيناها جيوميتريكمون هادي غير وضحتها ليكم entre parenthèses. غنعطيو إكس هي دي هي إكس إكغيك كوم كوردوني. إذا الفيكتور سي دي اش عندو إكس يعني لابسيس ديال دي موان لابسيس ديال سي. لابسيس ديال سي سي دي. إذا إكس موان دو بالنسبة لوردوني ديال دي هو إكغيك موان لوردوني ديال سي سي ان. نحطو هنا أبي عندنا ديجا درناها موان سيس ان. إذا عندنا أبي تيغال سي دي ça revient à أن إكس موان دو تيغال موان سيس et y موان ان تيغال ان. إذا هنا غتلقاو إكس تيغال موان دو غدوز ليها تولي موان سيس دو هي كات و إكغيك تعطينا ان بليس ان سي دو. دونك لو بوان دي لقيناها تيوريكمون سي عفوا هنا راه كاينه موان كات. إذا لقينا
لقينا دي هي موان 4 2. إذا تيوريكمون لقيناها بحال géométriquement. Voilà pour cette question. بالنسبة à la dernière question, calculer les coordonnées du point E symétrique de B par rapport à A. إذا بغينا هاد البوان E les coordonnées ديالها بحيث عندنا لو بوان A هي السونتر دي سيميتري، مركز تقابل ديال النقطة E مع B. إذا هنا غيكون هاد لو فيكتور AB تيقال هاد الفيكتور AB. On passe كما وضحت لكم قلت لكم إذا la symétrie du point E c'est B par rapport au point A، يعني هاد تساوي هنا كيكون متساويين. اش كتعني هادي؟ كتعني ان لو فيكتور A تيقال لو فيكتور AB. إذا غنقولو سوا لو بوان E اللي عندها لي كوردوني إكس إيكغيك، إذا أول حاجة نحاولو نقلبو على EA. إذا لي كوردوني دو بوان A سي XA. ديجا عندنا نحاولو نكتبوهم هنا باش تجينا سهل جدا. إذا OA إذا كنبداو من A، إذا l'abscisse de A c'est 3 moins l'abscisse de E c'est X. Point virgule. L'ordonnée de A c'est moins 2 moins l'ordonnée de E c'est Y. حنا لقينا بالنسبة ل EA دابا عندنا نحط وحدها AB. AB ديجا لقيناها حطيتها علينا ديجا لقيناها في السؤال موان 6 1. إذا اش كتعني هادي؟ ça revient à يعني هاد l'abscisse 3 moins X est égal هاد l'abscisse moins 6 et هاد l'ordonnée moins 2 moins Y est égal 1. يعني أن نحاولو هنا نقلبو على، إذا نخلو هنا ناقص إكس، إذا هادي غتعطينا ناقص إكس. نديرو ليها بحال هكا باش نوضحو. إذا ناقص إكس إتيكال موان 6 موان 3 إي موان إيكغيك إتيكال 1 بليس 2. إذا هنا موان إكس إتيكال موان 6 موان 3 سي موان 9 إي موان إيكغيك إتيكال 3. إذا هنا غنضربو في موان زائد تعطينا إكس إتيكال 9 وهنا إيكغيك إتيكال موان 3. إذا لو بوان E a pour coordonnée comme abscisse c'est 9, comme ordonnée c'est moins 3. Voilà pour cet exercice à une autre séance.